قومی اسمبلی ءَ فلسطینی عوام ءَ گوں اظہار یکجہتی ءِ قرارداد کثرت رائے ءَ چہ منظور کنگ بوتگ۔ قرارداد ءِ متن ءَ گوشگ بیتگ، ایوان اسرائیلی حکام ءِ نیمگ ءَ چہ برجاہیں بربریت ءُ اشتعال انگیز اعلان ءِ شدید مذمت کنت۔ غزہ ءِ مہلوک داں انسانی امداد ترسیل دارگ درستی میان استمانی قوانین ءِ ہلاف ایں۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ زیکی زہرشانی ءَ مردم ءَ چیر نہ بوتگ۔ پارٹی ءِ تہا ایشی ءِ سرا ہبر کنیں۔ من ءُ محمود خان اچکزئی دوشی شپ ءِ 11 بج 10 بانی ءُ بانی ءِ گوارا ہوار چکری انٹرچینج ءَ بیتگیں۔ بانی پی ٹی I ءِ گوار علیمہ خان ءَ گوشتگ، پولیس والا وت مارا گوشگیاں، ما بانی ءَ ہوار اوشتاتگیں، جیل روڈ ءِ سرا 400 پولیس والا ٹیئر گیس ءَ گوں اوشتوک بوتگاں، توشہ خانہ 2 ءِ ٹرائل چیر کنگ بوگ ءَ، اے ناجائز ٹرائلے۔ سانگھڑ ءِ دمگ قیوم آباد ءَ تھانہ منگلی ءِ سیمسراں تیرگواری ءَ یک مردمے بیران، یکے ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار مولا بخش شر ءِ نام ءَ چہ بوتگ، جبکہ ٹپی پجار محمد رحیم شر ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ۔ چم دیستگیں عینی شاہدین ءِ ردا تیرگواری محمد حسن چانڈیو نامی مردم ءَ کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، پاکستان ءَ انوگیں معاشی بحران ءَ چہ کشگ ءُ وشحالی راہ ءِ سرا گامزن کنگ ءِ فارمولا تاجر ءُ صنعتکارانی گورا ہست ایں۔ اسلام آباد ءَ چیئرمین سی بی او راشد ہمایوں ءِ سروکی ءَ بزنس کمیونٹی ءِ ڈل ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ آئی ءَ گوشتگ، حکومت ءُ کاروباری برادری ءِ نیام ءَ ہمگرنچیں کوششاں چہ ملک ءِ مستقبل روشن بیت کنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءُ عمان ءِ نیام ءَ اقتصادی ءُ تجارتی سیادی گیش وسعت دیگ ہژدری ایں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ عمان ءِ سفیر فہد سلیمان خلف الخاروسی ءَ ایوان صدر ءَ گند ءُ نند کتگ۔ جارانک ءِ ردا گند ءُ نند ءَ تجارت، سرمایہ کاری ءُ توانائی پڑ ءَ کمک ءِ دیمروی ءِ سرا گپ تران بوتگ۔ مشیر اطلاعات کے پی کے بیرسٹر محمد علی سیف ءَ گوشتگ، بانی پی ٹی I رہائی ءِ راہ ءَ نوں کس داشت نہ کنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، درستیں پندلاں ابید پی ٹی I ءِ سوبمندی ءُ پرامن زہرشانی ریکارڈ کنائینتگ۔ گوستگیں روچ ءَ مہلوک ءَ مزنیں کچے زہرشانی درشان کتگ۔ کابینہ ءِ اقتصادی کمیٹی ءِ حوالہ ءَ ترسیلات اسکیم ءِ کلیمز ءِ ادائیگی ءِ واستہ 30 ارب کلدار ءِ تکنیکی گرانٹ منظور کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر ءُ سینیٹر محمد اورنگزیب ءَ کابینہ ءِ اقتصادی کمیٹی دیوان آن لائن سروکی کتگ۔ کابینہ ءِ اقتصادی کمیٹی ءِ نیمگ ءَ چہ وزارت ہزانگ ءُ اسٹیٹ بینک ءَ ادائیگی ءِ طریقہ کار طے کنان ءَ اسٹیٹ بینک ءُ وزارت ہزانہ ءَ اسکیم ءِ سرجمیں تجزیہ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ پاک افغان سٹیزن کارڈ ہولڈر انخلا ءِ فیصلہ زوران ءَ آہاں ملک یلہ دیگ ءِ واستہ 1 ستمبر داں گڈی ڈیڈ لائن داتگ۔ حکومتی فیصلہ ءِ تہا نوں ایوک ءَ 26 روچ پش کپتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ جار جنگ بوتگ، درقانونی وڑ ءَ پاکستان ءَ جہمنند افغان مہاجرین وتی ملک ءَ واتر روگ کپی۔ پاکستان ماہ اگست ءِ یوم آزادی 14 اگست ءَ ہوار یک دگہ موکل ءِ گمانی۔ کابینہ ڈویژن ءِ جارانک ءِ ردا پاکستان ءَ 14 اگست ءِ یوم پاکستان ءَ موکل بیتی، جبکہ چہلم امام حسین جمعہ ءَ 15 اگست ءَ برجم دارگ بیت۔ چہلم ءِ موکل بنجاہی تعطیلات ءَ ہوار نہ انت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ فیلڈ مارشل عاصم منیر ءِ صدر پاکستان جوڑ بوگ ءِ درگت ءَ ہال بے بن ءُ من گھڑت قرار داتگ۔ آئی ءَ واضح کتگ، اے معاملہ ءِ سرا کتگیں سیاسی تجزیہ ہم حقیقت ءِ سرا مبنی نیاں ءُ معرکہ حق ءَ پد اشانی افواہ سرجمیں وڑا مسترد کنگ باں۔ کرک ءَ ناشرکار ءَ ایف سی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کنان ءَ چار اہلکار شہید کتگ۔ کرک ءِ دمگ امان کوٹ توے ءَ تھانہ گرگری ءِ حدود ءَ ایف سی اہلکار فیلڈ سیکیورٹی ءِ ڈیوٹی ءِ سرا مامور بوتگاں۔ اے نیام ءَ کوہانی سرا چہ سلاہ بندیں مردماں ارش کتگ، چار اہلکار شہید بوتگاں۔